أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب تحريم مطل الغني بحق طلبه صاحبه. بحق طلبه صاحبه. بۇ باينىڭكى قول ئىلكىدە بار تۇرۇقلۇقىنى كېچىكتۈرۈشنىڭكى ھارام ئىكەنلىكىنىڭكى بابىدۇر. بىر ھەقنىڭكى تەلەپ قىلدى، ئۇ ھەقنى ئۇنىڭكى ساھىبى. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز يەنە. ئوقۇپ، كىتاب ئەل ئۇمۇر مەنھىي ئەنھا دېگەن مۇشۇ ئىسلام دىنىمىزدا توسۇلغان، مەنئى قىلىنغان مۇشۇ ئىشلارنىڭكى ئۈستىدىكى كىتاب بۇ دەپ بىر تېما، چوڭ بىر تېمىغا، مەۋزۇغا كەلگەنتۇق. ئۇنىڭكى تەھتىدە ئەنە ھارام قىلىنغان، توسۇلغان بىر قانچە نەرسە بار دەپ، يۇقىرىدىكى دەرستە بىر قانچىسىنى سۆزلەپچۇ ئۆتتۇق ئەمدى. ئىمام نەۋەۋى كەلتۈردى، بۇنى بىز ئوقۇدۇق. ئەمدى يەنە بىر ئىسلام دىنىمىز توسقان يەنە بىر نەرسە بار. بىز شۇ بابقا كەلدۇق. ئۇ بابقا، ئۇ نېمە ئۇ دېسە، قول ئىلكىدە بار تۇرۇقلۇقىنى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، يەنى، قول ئىلكىدە بار تۇرۇقلۇقىنى، ئۇ ئادەمنىڭكى قولىدا ئۇ نەرسە باركەن. شۇ نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ھەق ساھىبى تەلەپ قىپتۇ. سېنىڭ قولۇڭدا بولغاندىكىن، ئا نەرسە مېنىڭكى بەر دەپتۇ. دەپ ئاشۇنداق قىلىپ، بار ئىمكانىيەت بار تۇرۇقلۇق ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنى بەرمىگەن بولسا، ئۇنى كېچىكتۈرگەن بولسا، يەنى كېچىكتۈرۈپ قالغان، ئۇنىڭ ھەققى، مەسىلەن، پالان ۋاقىتتا، پۇكۇن ۋاقىتتا مەن بېرىمەن دەپ دېدىما، دېگەندىن كېيىن بۇ بېرىمەن دېگەن گەپنىڭ ئۆزى بۇ تەلەپ قىلغان بىر كىشىنىڭ ھەققى بولغان بولدى. شۇ ھەققىنىڭ ئۆزىنى شۇ دېگەن ۋاقتىدا مۇئەييەن بېرىش شۇ كېرەك. بۇ ئىمان بۇنىچۇ تەقەززا قىلىدۇ. ئىسلام دىنىمىز بۇنى تەلەپ قىلىدۇ، بۇ مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭ ئۆزىدىن. چۈنكى دېگەن سۆزنىڭكى ئۆزىنى سۆزلەپ، ئۇنىڭغا يالغانچىلىق قىلغان بولسا ياكى ۋەدە قىلىپ، ۋەدىسى تۇرمىغان بولسا ياكى بولمايدۇ، ئۇ ئادەم كېلىشىم قىلىپ، كېلىشىم تۇرمىغان بولسا، مۇناپىق بولىدۇ. ئەگەر بىرسى بولسا بىر مۇناپىق، ئەمما ھەممىسى بولسا نېمە دېدى پەيغەمبەر ھەدىستە، ھەممىسى خاس مۇناپىق بولىدۇ دېدى. ئەنە بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ماقۇل دەپ دېيىشىپ، كېلىشىپ، قالغان ۋاقىتتا بار ئىمكانىيەت بار تۇرۇقلۇق ئاشۇنداق سەۋەبسىز ياكى مەن ئۇنى قوللىنىۋالىمەن، ئىشلىتىۋالىمەن، يا ھازىر بەرمەيمەن دەپ، مانا ئاشۇنداق قىلىپ بۇنى ۋاقىتتا كېچىكتۈرگەن بولسا، شۇ كېچىكتۈرۈشنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلدى؟ تەھرىم. يەنى بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. چۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ھارام قىلدى. كىم ھارام قىلدى؟ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى ھارام قىلدى. يەنى ئىسلام دىنىمىز ھارام قىلدى دەيدۇ. يەنى ئاشۇ ئادەمنىڭكى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پۇلنى بەرمەي، باركەن، بېرىش ئىمكانىيىتى باركەن، بار تۇرۇقلۇق بۇ ئادەم ئۇنى كېچىكتۈرۈپتۇ. يا بىر كۈن، يا ئىككى كۈن، يا بىر ئاي، يا ئىككى ئاي. كېچىكتۈرۈپ ئاشۇنداق قىلغان بولسا سەۋەبسىز، مانا بۇ كېچىكتۈرۈشنىڭكى ئۆزى بۇ ھارام بولۇپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزى تاپقان، ئاشۇ پايدا ئېلىۋالغان پۇلنىڭكى ئۆزى، مەسىلەن، ما ئاينىڭ 15 بېرىمەن دەپتۇ. بۇ ئادەم 20 كېچىكتۈرۈۋېتىپتۇ. بەرسە بولغان گەپ، ئىمكان بار. يا قولى يوق بولۇپ قېلىپ، يا بىر يەردە ئۇ ئادەمنىڭ ئېلىشى باركەن، ئۇ ئالالماپتۇ. يەنى ئۇ ئىمكان بولمىسا مەيلى. ئەمما بار تۇرۇقلۇق بۇ ئادەمنىڭ ئۆزى، يا بۇ ھازىر بېرىۋاتسام قولۇم قالمايدىكەن دەۋېتىپ ئەسكىلىك قىلىپ ياكى مۇشۇنداق قىلغان ئىش بارغۇ ئەمدى. مۇشۇنداق قىلغان بولسا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى، بۇ قىلغىنىكى ئۆزىنى ئىسلام دىن ھارام دەپ نېمە قىلدى؟ بەكەتتى. يەنى ھارام دېگەن گەپ. يەنى بۇ يەردە ھاراق ئىچتى ياكى زىنا قىلدى، ئوغرىلىق قىلدى، يانچۇقچىلىق قىلدى ئەمەس. مانا مۇشۇ توڭگۇزنىڭ گۆشىنى يېدى، دېگەنلىك ئەمەس. بۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ ھارام. مانا مۇشۇ نەرسىنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە ئۇ؟ ھارام. مانا ھازىر دېگىنىمىزدەك، ئەگەر بۇنداق قىلمىغان بولسا، ئەنە، نېمە بولىدۇ؟ پاسىق. يەنى مۇناپىقنىڭكى بىر ئىشىنى قىلىپ قالىدۇ. ئاغزى گەپكە ئىگە بولمايدۇ. ۋەدىسىگە تۇرما دېگەن گەپ، يالغان گەپ قىلدى دېگەن گەپ. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەم، ئۇ پۇلنى بېرىشتە ئۇ ئادەم ئەمىن دەپ بېرىدۇ، ئىشەنچلىك دەپ بېرىدۇ. ئىشەنچلىك دەپ بەرگەندىكىن ئۇ ئادەم ئىشەنچلىك دېگەن ۋاقىت بەرمىگەندىكىن نېمە بولدى؟ تۆت خىل سۈپەت تېپىلسا، خالىس مۇناپىق بولدى دېگەندىكىن بۇ مۇناپىق كەلدى. بىز بۇنىڭدىن ساقلىنىشىمىز ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ شۇڭا مۇناپىق ئاپىرىپ قالغان ئىشنىڭ ئۆزى ھارام. شۇڭا ئىسلام دىنىمىز نېمە قىلدى؟ بۇنى ھارام قىلدى. مانا بۇنداق بىر نەرسە ساقلىنىش ئۈچۈن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بېرىشىمىز، ۋەدىمىزگە ۋاپا قىلىشىمىز، ئەھدىگە ۋاپا قىلىشىمىز، مانا يالغانچى گەپ قىلماسلىقىمىز، ئىشەنچلىك ئادەم بۇ دەپ ئۇ پۇلنى بەرگەندىن كېيىن يا ساتقاندىن كېيىن يا پۇل ماقۇل دېگەندىن كېيىن يا ئامانەت قويغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشەنچىسىنى ئۆزىنى يول يەردىچۇ قويماسلىقىمىزچۇ كېرەك. مانا بۇ قىلىپ قويساق نېمە بولىدىكەن؟ ما دۇنيادا ئەمدى مۇسۇلمان دەپ كېتىۋەرسەكمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭ دەرگاھىدا خالىس مۇناپىق بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخنىڭكى تەختىگە كىرىدىغان گەپ. ئەمدى زاھىردا ناماز ئوقۇيمىز، بىز كېتىمىز. ئەمما مەنىۋى ئۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆتمەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئادەم ئۈچۈن ئۆتمەيدىغان گەپ. يەنى شۇ جەريان تاپقان پۇلنىڭكى ئۆزىمۇ نېمە بولغان بولىدۇ؟ مەسىلەن، 15-چىسلا بېرىپ، 30 بېرىپتۇ يا 2-3 ئايدىن كېيىن بەرگەن بولسا، شۇ ئارىلىق تېپىپ بارغان بولسا، پۇلنىڭكى ئۆزى بۇ ھارامدىن ئۆسكەن پۇل بولىدۇ. ئۇ ئىللاكى ئىللا ئوغرىلاپ يېۋالدى، ئالداپ يېۋالدى ئەمەس. چۈنكى ئۇ ئاشۇ پالان ۋاقىتتا بەرگەندىن كېيىن ئا ئادەمنىڭ ئۆزى مانا رازى بولدى. رازى بولغاندىن كېيىن ئادەم كېلىشتى. ئۇغىچە يەۋالسا رازى بولغاندىن كېيىن ئۇ پۇلنى ئىشلىتىپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. ئۇ ھالال. ئەمما ئۇنىڭدىن كېيىنكىچە ئۇ ئادەم ئۇنىمىدى. ئۇنىمىگەن بار، بار ئۇ ئادەم بەرسە، شۇ جەريان تېپىپ بارغان پۇلنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ھارامدىن ئۆسكەن، ھارامدىن چىققان پايدا بولغان بولىدۇ. ھارامدىن ئۆسكەن، ھارامدىن چىققان پۇل بولغاندىن كېيىن بۇ، مانا ئۇ نېمە، ئۇ ئادەمگە شۇ چاغنىڭ ئۆزى تاپقان پۇل بولغان، بۇ ھارام بولغان بولىدۇ. بۇنى يېسە، ئىشلەتسە، بالىۋاقىت ئىشلەتسە، ھەممىسى ھارام بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ئىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ناھايىتى ئېغىر بىر گۇناھ. ئەمدى مەتل دېگەن نېمە؟ تەخىر مەنىدە، يەنى كېچىكتۈرۈش دېگەن گەپ. ئەل غەنى دېگەن نېمە؟ باي. باي دېگەن كىم؟ باي دېگەن قول ئىلكىدە بار ئادەمنىڭ ئۆزى. ئاش باتۇر قول ما يەردىكى مەنى شۇ. بىر كېچىكتۈرۈپتۇ نېمىنى؟ بىھەققىن دېگەن ئاش مەتلىگە مۇتەئەللىق بىر ھەقنى. كى تەلەپ قىلىدىكەن بۇ ھەقنى، تەلەبەھۇ، ھۇ دېگەن مەپئۇل، ساھىبى دېگەن ئۇنىڭكى پائىلى. بۇ ھەقنىڭكى ئۆزى ئۇنىڭكى ساھىبى تەلەپ قىلغان بىر ھەق باركەن. شۇ ھەققىنى شۇ ۋاقىت بېرىمەن دېگەندىكىن، ماقۇل دېگەندىكىن، ئۇنى كېچىكتۈرۈۋاتقان بولسا، ئىسلام دىنىمىز تەھرىم، بۇنى ھارامچۇ قىلىدۇ، ھېچقىسى بولمايدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئىش بارمۇ؟ بار. ئەمما ئۇنى تېخى كېچىكتۈرۈپ بەرسىغۇ مەيلى، بەرمەيدىغان، يېۋالىدىغان، ئالداپ قېچىپ كېتىدىغان ئادەم بار ئەمدى. بۇ نېمە ئۇ؟ ئۇمۇ ئۇنىڭدىن ئۆتە نېمە ھارام. دېدى ئاللا تائالا، ئىنناللاھە يەئمۇرۇكۇم ئەن تۇئەددۇل ئاماناتى ئىلا ئەھلىھا. جەزمەن ئاللا مانا بۇيرۇيدۇ، سىلىنى شۇنىڭغىكى ئادا قىلغايسە ئامانەتنى ئۆز ئەھلىگە دېدى. ھەر قانداق بىر ئامانەت بولغان بولسا، ئامانەت تۈرى جىق. ھەر خىلدىكى ئامانەت. بىر ئادەم قەرز بېرىپ تۇرۇپتۇ. بىر ئادەم پۇل ئۆتۈپ كەپتۇ. تىجارەت قىلىپ كېلىشىپتۇ. مانا ئاشۇ ئادەمنىڭكى پالان ۋاقچى دېگەن ئامانەت ھاكا تۇغىنى. مۇشۇنداق ئامانەتلەرنىڭ ئۆزىنى ئۆزىگە لايىق بولغان ئىگىسىگە ئاش ۋاقىتنىڭ ئۆزىنى نېمە قىلىڭلار، ئادا قىلىپ بېرىۋېتىڭلار دەپ ئاللا بۇيرۇۋاتىدۇ دەيدۇ. ئاللا مۇشۇنىڭ نېمە قىلدى؟ مەن دېمەي، ئاللا بۇيرۇ دېگەن ناھايىتى بىر چوڭ بىر بۇيرۇق ئىكەنلىكىنى نېمە قىلدى؟ بۇ يەردە بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئامانەتنىڭ ئۆزى، ئا ئادەمنىڭ قولىنىڭكى ئۆزىدە پالانى ۋاقىتتا بېرىمەن دېگەندىكى شۇنىڭغىچە بۇ ئادەم قول ئامانەت تۇتۇپ تۇرغان بولدى. ئامانەت تۇتۇپ تۇرغان بولغاندىكى شۇ ۋاقىتنىڭ ئۆزى كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆز ئىگىسى بولغان كىشىگىچۇ بېرىۋېتىڭلار دەپ ئاللا نېمە قىلدى؟ بۇ يەردە مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭ ئۆزىنىچۇ بۇيرۇيدۇ. بۇيرۇيدۇ. يەنە دېدى ئاللا تائالا، فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ دەپ ئاللا تائالا مۇشۇنداق دېدى. ئەگەر سىلىنىڭكى بەزىڭ بەزىڭ ئەمىن دەپ قارىسا، ھە، بۇ ئادەم ئىشەنچلىك ئادەم دەپ نېمە قىپتۇ؟ قاراپتۇ. قاراپ ئاشۇنداق پۇلنى ئامانەت قويۇپتۇ. ياكى ما پۇل ھازىر پۇلۇم يوقكەن، ھازىر يېنىمدا پالان ۋاقىت بەرسەم دەپتۇ. دېگەندىكى بۇ پۇل ئۇ ئادەم ئامانەت تۇتۇپتۇ دېدى. ئامانەت بولدى، بېرىدۇ دېگەن ۋاقتى دەپ ئىشىنىپ شۇ ئۈچۈن قىلىدىغان گەپ. ئاشۇنداق قىلغان بولسا، ئادا قىلسۇن، ئانداق بىر كىشىكى ئامانەت دەپ قارالدى، ئۇ كىشى ئۆزىنىڭكى ئۇ ئادەمنىڭ ئامانىتىنى. مانا ئۇ ئادەمنىڭ ئامانىتىنى، مانا ئامانەت دەپ قارالغاندىن كېيىن شۇ ئادەمنىڭ ئۆزى ئاش ئامانەت نېمە قىلسۇن، ئادا قىلىپ، ئاش ئادەمگە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىۋاتسۇن دەيدۇ. چۈنكى بىر ئىنساننىڭ ئىنسان بولۇشى ئۈچۈن ئەڭ مۇۋاپىق، ئەڭ مۇھىم بولغان نەرسە شۇنداق، شۇ ئەينى زاماندا، يەنى مۇسۇلمان بولۇشنىڭ ئەڭ مۇھىم سەۋەبلىرىنىڭ بىرسى نېمە؟ ئەمىن بولۇش، ئىشەنچلىك بولۇش، خەلق ئوتتۇرىسىدا، كىشىلەر ئوتتۇرىسىدا بىر-بىرسىگە بولغان ئىشەنچ ۋە ئۇ ئادەمگە ئىككىنچى ئادەمنىڭ ئىشىنىشى بەك مۇھىم. مۇشۇ ئىشەنچ دېگەن بىر ئابرۇي، ئىناۋەت. ھازىر خەلق ئوتتۇرىسىدا، كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا مەن ئىشەنچلىك بولۇشتىن ئىبارەت بولغان بۇنداق بىر ئەخلاق يوقاپ كەتكەندىن كېيىن، ھازىر قانداق بولىدۇ؟ يەنە يالغان گەپ قىلىپ، يەنە ئانى قىلىپ، مۇشۇنداق قىلىپ ئالداپ، ئەخلاق بۇزۇلۇپ، بۇنىڭكى سەۋەبىدىن ئاللا تائالا ئاندىن كېيىن بىزنى ئازابلاپ، ئازاب ئوقۇبەتكە قويۇپ، مانا ئوخشىمىغان، مانا مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا يولۇقۇۋاتىمىز. مانا بۇچۇ، مۇشۇنىڭ سەۋەبىدىنچۇ كېلىدۇ. بۇ بىر نېمە؟ جىنايەت. بۇ بىر جىنايەت بولغاندىن كېيىن شۇڭا ئاللا تائالا بۇنىڭ ھەممىسى قارىتا بىزگە بەرمەكلىك. ما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. سىلىگە يەتكەن مۇسىبەتنىڭكى ئۆزى ئۆزەڭلار قىلغان ئىشلارنىڭ سەۋەبىدىن بولدى دەيدۇ ئاللا. ئۆزى بولۇپ قالمايدۇ. ئۆزەڭلا قىلساڭ بۇنى دەيدۇ. ئۆزەڭمىز قانداق قىلغان گەپ؟ مۇشۇنداق كىشىنىڭكى پۇلىنى بەرمەي، ۋاقتىنىڭ ئۆزى دېيىشكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئىمكان بار تۇرۇقۇن كېچىكتۈرۈپ، يا يېۋېلىش، يالغان گەپ قىلىش، خىيانەت قىلىش، ئالداش، مۇشۇ سەۋەبتىن ئۆزەڭلىچۇ قىلدىڭلار بار. ئۆزەڭلار قىلغانلىق سەۋەبتىن ئاللا تائالا، ۋاي، نېمە قىلسا مەيلى دېمەيدۇ. بۇنى قارىتا ئاندىن كېيىن نېمە بەردى، ئۇ چاغنىڭ ئۆزىدە جازا بېرىدىغان گەپ. ئاندىن كېيىن قانداق قىلىپ تېخى ئۇنىڭ ئۈستىگە ئاللا تائالا، مەن ئاشتاق مەلۇم، ئاشتاق بىر سەۋەبنى ئاشتاق قىلغان بولساڭ، ئاللا جازالىغان بولسا، تېخى بۇنىڭكى ئىچىدىن ويعفو عن كثير. ئاللا تائالا سىلەر ئۆتكەزگەن جىنايەتنى كۆپىنچە ئەپۇ قىلىۋاتىدۇ. ئەپۇ قىلىۋېتىپ، ئۇنىڭكى بىر قانچىسىنى تۇتۇپ، شۇنىڭغا، يەنى ھەر قېتىم قىلىۋەرسە بەك ئېغىرلىشىپ كېتىدۇ. شۇڭا ھەر قېتىم ئۇنداق قىلماي، ئۇنىڭ بىر قانچىسىنى جىققىنە ئەپۇ قىلىپ، ئاز بىر قىسىم قويۇپ، ئانا بۇنى قارىتا ئاندىكى ئاللا بۇلارغا نېمە قىلىدۇ؟ جازالايدۇ. مۇسىبەت سىلىگىچۇ يېتىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ. بىزگە مۇشۇنداق مۇسىبەتنىڭ يېتىشى نېمە ئۈچۈن باشقا ئادەمگە يەتمەيدۇ؟ نېمە ئۈچۈن يەر شارىدا باشقا ئادەم يوقتەك، نېمە ئۈچۈن بىزگە يېتىدۇ؟ نېمە ئۈچۈن بىز بۇ كۈنگە قالدۇق؟ بۇ ئەڭ مۇھىم مەسىلە. نېمە ئۈچۈن قالدۇق؟ مەن بۇنىڭكى ئامىللىرى، سەۋەبلىرى ناھايىتى جىق. ھەر ئادەم ئۆزىنىڭ كاللىسى كەلگەنچە دەيدۇ. ئەمما بىزنىڭكى ئالدىمىزدا قۇرئان بىلەن نېمە بار؟ ھەدىس بار. قۇرئان بىلەن ھەدىس نېمە دېگەن بولسا، شۇنداقچۇ بولىدۇ. قۇرئان نېمە دەۋاتىدۇ؟ ھەدىسچۇ نېمە دەۋاتىدۇ؟ ئەگەر بۇنداق قىلمىسىڭىز، مۇشۇنداقچۇ يېتىدۇ دەپتۇ، ئەمەلىيەت شۇنداق بولىدۇ. نېمە ئۈچۈن بىزگە يېتىدۇ؟ نېمە ئۈچۈن بىزگە مۇشۇنداق كۈنگە قالدۇق؟ نېمە ئۈچۈن بىچارە بولۇپ كەتتۇق؟ نېمە ئۈچۈن خار بولۇپ كەتتۇق؟ خەلقنىڭ ئوتتۇرىسىدا يىغلاپ يۈرۈپ، ۋارقىراپ يۈرۈپ. نېمە ئۈچۈن بۇ كۈنگە قالدۇق؟ مانا، ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەن مۇشۇ بۇيرۇققا، شۇنىڭدەك پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇيرۇغان ۋە تەلىم بەرگەن مۇشۇ تەلىماتلارغا بىز ئەمەل قىلمىغانلىقىمىزدىن. بۇ ئەمەل قىلماسلىق ھەممە ئادەم ئىككىنچى بىر ئادەمنى ئەينەك قىلىپ، ئىككى ئادەم قىلماپتۇ، بىزگە كەپتۇ ئەمەس. ئالدى بىلەن ئۆزىمىز ئۈچۈن قىلىش كېرەك. مەن قىلدىممۇ؟ ئالدى بىلەن ئىسلام دىنىمىزدا ئالدى بىلەن ئۆزى قىلىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى ئادەم. بۇ بولىدىغان گەپ. ھازىر بۇ گەپنى دەپ بولغۇچە ئاپىرىپ، ھە، ئۆزى دېگەن بىلەن مانداق، يا ئادەم مانداق دەپ ئىككىنچى لاپ-لاپ ئەمەس، ئالدى بىلەن ئۆزىڭىز سالىسىز. ئاندىن كېيىن شۇ بۇ ئىشچۇ بولىدىغان گەپ. مانا مۇشۇنداق ئېغىر مۇسىبەتنىڭ جەھەتتىن بۇ توغرا ئايەت بىر قانچە يەردە بار. يەنى ئەگەر ئاللا تائالا مۇشۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ يەر شارىدا قىلغان ئاشۇ قىلغان ئىشلىرىغا ئەگەر سەبرى قىلماي، كېچىكتۈرۈپ ئەجەل بار دەپ ئاشۇنداق قىلمىغان بولسا، ھەممىنى يوق قىلىۋەتتى دېگەن نېمە بار؟ مانا سۈرە پاتىرنىڭكى ئاخىرىدا ئايەت بار. مۇشۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مەتلۇل غەنىيى زۇلمۇن دېدى. باي ئادەمنىڭ قول ئىلكىدە بار تۇرۇقلۇقىغۇن بولغان ئادەمنىڭكى، خەقنىڭكى ھەققىنى كېچىكتۈرۈۋېتىش نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ زۇلۇم دېدى. بۇ زۇلۇم نېمە؟ ھارام. بۇ زۇلۇم نېمە؟ ھارام. ئەينى زاماننىڭ ئۆزىدە زۇلۇمنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاللا تائالانىڭكى نېمىسىگە بىر شىرك، يەنى دىنسىز دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ زۇلۇم ئېغىر نېمە؟ گۇناھ. قاچانكى ئەگەشتۈرۈلسە سىلىنىڭكى بىرىڭنى بىر مەلىغا، بىر تويغان، توشقان بىر ئادەمگە سىلىنىڭ بىرىڭ نېمە قىپتۇ؟ ئەگەشتۈرۈلۈپتۇ. يەنى دەپتىكى نېمە دەپتۇ؟ ئۇ چاغ قالغان بولسا پەس نېمە قىلسۇن؟ ئەگەشسۇن دەپتۇ. يەنى بىر ئادەم، مەسىلەن، بىر ئادەم پۇل باركەن، پۇل بولغاندىكى پالان ۋاقىت بېرىمەن دەپتىكەن. دېگەندىكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پۇلنىڭ ئۆزى ئۇ ئادەم بېرەلمەيدىكەن. ئەمما بۇ ئادەم يەنە بىر ئادەم پۇل باركەن. پۇل بولغاندا بۇ ئادەم ما ئادەمنى ھاۋالە قىلىپ، ئىھالە قىلىپ، يەنى ئەگەشتۈرۈپ، ئا ئادەم بەردى ما پۇلنى دەپتۇ. يەنى بىر بايغان، مەلى، يەنى ئۆزى ئەمەس، يەنە بىر بايغان، پۇل بار ئادەمگە ئاشتاق دېگەن بولسا، ئۇ چاغدا ياق، مەن سەندىن ئالىمەن، مەن سەندىن ئالمىسام بولمايدۇ دېمەي. ماقۇل دەپ ئۇنىڭغا ئىشەنگەن بولسا، مەن ئۇ ئادەم بېرىمەن دەپ ئاشۇنداق ۋەدە قىلىپ دېگەن بولسا، ئۇ چاغدا بۇنىڭغا نېمە قىلسۇن؟ ئەگىشىپ ماقۇلچۇ دېسۇن. يەنى ئىللاكى سەن دېگەن سەندىن ئالىمەن، مەن ئۇنى نېمىشقا ئالىتتىم دەپ ئۇنداقچۇ دېمىسۇن دەيدۇ. چۈنكى ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا مەن ئالاقە ھەم ئېلىم بېرىش مەسىلىسى بولغاندىن كېيىن، ھە ئادەممۇ ماقۇل دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداقچۇ قىلسا بولىدۇ. ئەمما ئۇ ئادەمنى قېچىش ئۈچۈن ئاشۇ ھىيلە ئىشلىتىدىغان ئىش بار. ھىيلە ئىشلىتىپ، يالغان گەپ قىلىپ، ئاشۇ ئادەمنىڭ پۇلىنى ئامال بار كېچىكتۈرۈپ قىلىمەن دەپ، يەنە ئانىڭ پۇلى بارتىم دەپ، ئاي بېرىپ باقسا دەپ، مايا نېمە قىلسا دەپ، بۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ قەتئىي نېمە ئەمەس، توغرا ئەمەس. ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ كىشىنىڭكى ھەققى بولغان ھەق ئىگىسىنى ئۇ ئادەم كۆزگە ئىلمىغانلىق، ھاقارەتلىگەنلىك، كەمسىتكەنلىك بولىدۇ. يا راست دېگەندەك، يا ئۇ ئادەمنىڭكى، ما ئادەمنىڭ ھەققى بار، يەنە بىر ئادەم بىلەن بىللە ئىكەن، يا شۇ يەردە ئىكەن، يا ئانداق ئىكەن، مانداق ئىكەن. ئۇ چاغ، شۇ چاغدا ئېۋالسا دېسە، ئۇ چاغدا مەن سەندىن ئالغانتىم دېمەي، ماقۇل دەپ ئەگىشىپچۇ مېڭىشچۇ كېرەك، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئەگىشمەسسۇ دېگەن گەپنى ئۆزى شۇنداق قىلسۇن، قىلىشتا قەتئىي كېرەك دېگەن ئەمەس. بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى نېمە؟ بۇ بۇيرۇقنىڭ ئۆزى مۇباھ ۋە ئىرشادتىن ئىبارەت بولغان بۇ بۇيرۇق. يەنى، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، پەيغەمبەر يول كۆرسىتىپ دەيدىكى، ھە، مۇشۇنى قىلسا سەن ياخشى دېگەن گەپ. ئۇمۇ دۇرۇس دېگەن گەپچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلماي، سەندىن ئالىمەن، ئۆز سەندە دېسە، ئۇمۇ مەيلى ئەمدى ئۇ. ئۇ بىيە دېگەننىڭكى مەنىسى ئۇھىلە دېگەن گەپ. ھاۋالە قىلىندى. يەنى مەن بېرەلمەيدىكەنمەن، قېرىندىشىم يا پالان بۆگۈپ بەرمەكچى. سىزنىڭ پۇلىڭىزنى، ھەققىڭىزنى. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئادەمدىن ئېلىۋېلىڭ دېسە، ماقۇلچۇ دەڭ دەيدۇ. بابۇ كاراھىيەتى ئەۋدىل ئىنسانى فى ھىبەتىن لەم يۇسەللىمھا ئىلەل مەۋھۇبى لەھۇ. ۋە فى ھىبەتىن ۋەھەبەھا لىۋەلەدىھى ۋەسسەللەمەھا ئەۋ لەم يۇسەللىمھا ۋە كاراھەتى شىرائىھا شەيئەن تەسەددەقە بىھى مىنەللەزى تەسەددەقە ئەلەيھ ئەۋ ئەخرەجەھۇ ئەن زەكاتىن ئەۋ كەففارەتىن ۋە نەھۋىھا. ۋەلا بەئسە بىشىرائىھى مىن شەخسىن ئاخەر قەد ئىنتەقەلە ئىلەيھى دەيدۇ. بۇ يەنە بىر بابتۇر. بىر ئىنساننىڭكى يەنە يېنىۋېلىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. نېمىدە؟ قىلغان ھېبىسىگە. قىلغان ھېبىسىنىڭ ئۆزى يېنىۋەپتۇ. بۇ يېنىۋېلىش نېمە ئۇ؟ مەكرۇھ. يەنى بىر ئادەم بىر ئادەمگە ھېبە قىپتىكەن، بىر نەرسە سوۋغا قىپتىكەن، ھەدىيە قىپتىكەن. ھە، بۇ بېرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن يېنىۋېلىش مەكرۇھكى. تېخى تاپشۇرماپتىكەن بۇ ئادەم شۇ ھېبىنىڭ ئۆزىنى ھېبە قىلىنغان ئادەمگە. مانا ھېبە قىلىنغان ئادەم تېخى قولىغا بەرمەي تۇرۇپتۇ. قولىغا يەتمەپتىكەن. تېخى ماشۇ بېرىمەن دېگەن ئادەم قولىدا ئىگە نېمە ئىكەن؟ قولىدا ئىكەن. قولىدا بولغان ۋاقىت ئۆزىدە ئەگەر بۇ ئادەم ئەمدى تاپشۇرۇپ بەرمىگەندىكىن ئۇ چاغدا، «بوپتۇ، بۇ ئادەمگە بەرمەي» دەپ، يا ئۇ نېمە قىلىشتا، ياكى باشقا نېمە ئەمەس. يا ئۇ ئادەمنىڭ ئەھۋالى ماندىغاراق، يا ئوبدانكەن، ياكى بۇنىڭدا سەل ماندىغاراق بىر يەر باركەن دەپ، مەن مۇشۇ سەۋەبنىڭكى ئۆزىنى ئادەمگە بەرمەي، باشقا يەرگە قالسۇن بولدى. چۈنكى بۇ ھەدىيە قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ بىر ياخشى بىر ئىش. سۈننەت، مۇستەھەب دەرىجىدىكى ياخشى ئىش. قىلمىسا قەتئىي بولمايدىغان ئىشچۇ ئەمەس. ئەمما بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئەگەر ۋەدە قىلىپ، ئۇ ئادەم ئۇنى تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، يەنى ھېبە قىلىنغان ئادەم تاپشۇرۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھېبە قىلغۇچىغا ئاپىرىپ، سوۋغا ئاپىرىپ، ئانى ماڭا بەر دەپ ياندۇرۇۋېلىش ئۇچۇ دۇرۇس ئەمەس. ۋەيلا ئىنساننىڭكى يېنىۋېلىشى، بىر ئادەمنىڭ يېنىۋېلىشى مەكرۇھدۇر. نېمىدە؟ بىر ھېبىدىكى ھېبە قىلدى، مانا ئۇ ھېبىنى ئۆزىنىڭ بالىسىغا. مانا بىر ئادەم ئۆزىنىڭ بالىسىغا نېمە قىپتۇ؟ بىر نەرسە ھېبە قىپتۇ. مەيلى، ئۇ ئادەم ئۇ نەرسە بالىسىغا تاپشۇرسۇن ياكى تاپشۇرمىسۇن. مەن ئۇنى نېمە قىلىمەن دەپتۇ، بالىسىغا بېرىمەن دەپ ۋەدە قىلىپ، ھېبە قىپتۇ. مەن سوۋغا قىلىپ بېرىۋەتتىم. سىلەر ئىشلىتىڭلار، سەن ئىشلەت دەپ بەرگەن بولسا، شۇ ھېبە قىلغان نەرسە ئۇ بالىسىغا بەرسۇن، بەرمىسۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا يېنىۋېلىشنىڭ ئۆزى بۇ ئاتىسى بولغان ئادەمنىڭكى ئۇ مەكرۇھ. ئەمما بالىسى بولمىغان ئادەمگە نىسبەتەن ئەگەر تاپشۇرۇۋالغان بولسا، ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭدىكى يېنىۋالمىسا بولمايدۇ. تاپشۇرمىغان بولسا ئۇچۇ دۇرۇس. ۋەيلا ئۇ ئادەمنىڭكى سېتىۋېلىشنىڭكى مەكرۇھ ئىكەنلىكىنىڭ بابىدۇر. بىر شەيئىنىڭكى سەدىقە بېرىلدى ئۇنى. سەدىقە بېرىلگەن نەرسىنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، سېتىۋېلىش مەكرۇھدۇر. ئانداق بىر نېمە، سەدىقە قىلىندى ئۇ نەرسە ئۇ ئادەمگە. يەنى ئانا ئادەمگە بىر نەرسە سەدىقە قىلىپ بېرىپتىكەن. بەرگەندىن كېيىن ئۇ ئادەم تاشلاپ، ئۇنى ئاندىن كېيىن بەرگەن ئادەم ئۆزى بۇنى مەن سېتىۋالاي سىلىدىن دېسە، ئۇ نېمە؟ مەكرۇھ. ئۇ بۇچۇ بولمايدۇ. ئۇچان نېمە بولىدۇ؟ ئازراق ھىيلە بولۇپ قالىدۇ. ھېچ بولمىغاندا ما ئادەم، مەسىلەن، ئانى بېرىۋاتقان گەپ، ئا ئادەم ئەسلى مۇلكى بولۇپ كېتىدۇ. مۇلكى بولۇپ كەتكەندىن كېيىن ئەمدى بۇ بەرگەن، ھەدىيە قىلىپ بېرىۋاتقان، سەدىقە بېرىۋاتقان ئادەم ئۆزى يا زاكىتىنى ياكى ئېھسان قىلىپ، ئۇ چاغدا سەدىقە بېرىۋاتتىم، ئەمدى مانا سىلىنى مەن ئالاي دېسە، چۈنكى ما ئالغان ئادەم، ساتقان ئادەم، يەنى سەدىقىنى ئالغان ئادەم، ما يۈز خاتىرىسى قىلىپ، بازارنىڭكى باھاسىدىن تۆۋەن ياكى سەل بولمايدىغان ئادەم زەرەر شەكلىدە بىر نەرسىچۇ بولۇپ قالىدۇ. بۇ بىر شۈبھە. شۈبھە بولغاندىكىن شۇڭا بۇنى نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىز توسىدۇ. ياكى چىقاردى ئۇ ئادەم، ئۇ نەرسىنىڭ ئۆزى زاكاتتىن يا كاپپارەتتىن يا كاپپارەتنىڭ ئوخشىشىدىن نېمە قىپتۇ؟ چىقىرىپتۇ. يەنى زاكاتنى بېرىپتۇ بىر ئادەمگە. زاكاتنى، زاكات، مەسىلەن، مال دېسە، شۇ مېلىنىڭ قاتارىدىن، پۇل بەرسە ئۇنداق قىلغىلى بولمايدىغۇ ئەمدى ھازىرقى دەۋردە. ئەنە شۇنداق بىر نەرسىنى ئۆزىنى ئادەم بەرگەن بولسا، ئۇنىڭدىكى بۇ ئادەم بۇنى ماڭا سېتىپ بەرسىلە دەپتۇ. ياكى كاپپارەتكەن، بىر ئادەم جىنايەت ئۆتكۈزۈپتىكەن. شۇ جىنايەت ئۆتكەن بۇنى كاپپارەت بېرىش كېرەك. مەسىلەن، كىيىم-كېچەك، ئۇ يېمەك-ئىچمەك. بۇنى قارىتا، مەن سىلىگە بەردىم، ئانداق بولغانكەن، مانا ماڭا سېتىپ بەر دېيىش، بۇ نېمە ئۇ؟ مەكرۇھ. ۋە يوق، چاتاق، مەن شۇ نەرسىنى سېتىۋېلىش يەنە بىر شەخسىيدىنكى جەزمەن يۆتكىلىپ كەتتى، بۇ نەرسە ئۇ شەخسكە يۆتكىلىپ كېتىپتۇ. مەسىلەن، ما ئادەم مانىغا بىر نەرسە سەدىقە قىلىپ يا زاكات قىلىپ بېرىپتىكەن. ما ئادەم بەرگەندىن كېيىن بۇ مال قوپۇپ، بۇ ئادەم تۇرماي ما ئادەمگە يۆتكىلىپ، ئىككىنچى بىر ئادەمگە يۆتكىلىپ كېتىپتۇ. ئىككىنچى بىر ئادەم يۆتكەلگەن بولسا، ئۇ چاغدا ما بەرگەن ئادەمنىڭ ئۆزى ما ئادەمنى ئەمەس، ما ئادەمنى ئالسا ھېچقانداق چاتاق يوق. چۈنكى ما ئادەم بۇنىڭدىن ئالغان ۋاقتى ئۆزى قانداق بولىدۇ؟ بۇ شۈبھە بولۇپ قالىدۇ. يەنى ئاۋۇ دېگىنىمىزدەك، ما ئادەم ھېچ بولمىدى دېگەندە بازار ئېتىبارى بىلەن ياكى كۆڭۈلچەكلىك قىلىپ، ما ئادەم بولغاندىكىن دەپ دېگەندەك ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئادەم ئەزا ئېلىۋالىدۇ ئەمدى. شۇڭا بۇنى ئىسلام دىنى قىلىدۇ، بۇنى توسىدۇ. بىرىنچى ھەدىس، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ئانداق بىر كىشىكى يانىدۇ، ئۇ كىشى ئۆزىنىڭكى قىلىپ بولغان ھەدىيەسىدە تاپشۇرۇپ بولغان، مۇشۇ ھەدىيەسىدە يېنىۋالغان ئادەم نېمە ئوخشايدۇ دېسە، بىر ئىتقا ئوخشايدۇ، قايتىدۇ ئۆزى قۇسۇققا. ئىت دېگەن ئاشۇ ئۆزىنىڭكى قۇسۇپ بولغان قۇسۇقىنى قايتا يالايدىغان بىر ئىش بار. مانا مۇشۇنىڭغا ئوخشايدۇ بۇ قىلىق، ناھايىتى سەت قىلىق بۇ دېگەن گەپ ئەمدى. ۋە يەنە بىر رىۋايەتتە، ئانداق بىر كىشىنىڭكى مەسىلى ئوخشىشىكى، قايتا يېنىۋالىدۇ بۇ ئادەم ئۆزىنىڭكى قىلىپ بولغان سەدىقىسىدە. يەنى ئۆزىنىڭ قىلىپ بولغان سەدىقىسىنى ئۆزى يېنىۋالىدۇ. بۇ زاكات ئەمەس، ئۇ زاكاتنى يېنىۋېلىشقا بولمايدىغۇ ئەمدى. خەير ئېھساندا يېنىۋالغان ئادەمنىڭ مەسىلى ئىتقا ئوخشاشكى، ئۇ نېمە قىلىدۇ؟ قۇسىدۇ. قۇسقان ئىتقا ئوخشايدۇ دەپ باركەن. ياندىكى يانىدۇ بۇ ئادەم، شۇ قۇسقان ئىتنىڭكى قۇسۇققا ئۇنى نېمە قىلىدۇ؟ يانىدۇ، ئاشۇ قۇسۇقىنى يەيمەن دەپ، ئۇندىن كېيىن بۇ ئادەم قۇسۇقىنى شۇ يەيدۇ. مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ بۇ ئادەم. يەنى ئىت قۇسۇقىنى قۇسۇپ، ئۇنىڭدىكى ئىت يېگەنگە ئوخشاش. ما ئادەم بېرىپ بولغان سەدىقىسىنى يېنىپ بولغان بولسا، يېنىۋالغان بولسا، ئاشتاقچۇ بولىدۇ. يەنى دېمەك، بۇنىڭ قىلىقى بەك سەت دەيدۇ. سەت قىلىق بولغاندىكىن شەرىئەتتە بۇ نېمە ئۇ؟ پۇخشا بولغاندىكىن، بۇ نېمە؟ پاھىش بولغاندىكىن، ئۇ چاغنىڭ بۇ ھارام. نېمە ئۇ ھارام؟ يەنە بىر رىۋايەتتە باركەن، ئەل ئائىدۇ فى ھىبەتى كەل ئائىدى فى قەيئىھى دەپ. مانا ئۆزىنىڭكى قىلغان ھەدىيەسىنىڭكى ئۆزىدە، قىلىپ بولغان ھەدىيەسىنىڭ ئۆزىدە يانغان ئادەم، ئۆزىنىڭكى قۇسۇققا يانغان ئادەمگە ئوخشاش بولىدۇ. قۇسۇپ بولغان قۇسۇقنى قايتا مەن يالايمەن دېگەندەك ئادەم بولىدۇ. ئادەمنى سەسكىنىدۇ ئەنە. بۇ دۇرۇس ئەمەس. ئىككىنچى ھەدىس. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۆمەر. مەن ھەمەلتۇ ئەلە پەرەسى فى سەبىلىللا. مەن كۆتەردىم مەن ئاتقا، ئاللانىڭ يولىدا ئاتقا مەن كۆتەردىم. يەنى يۈكلىدىم دەيدۇ. كىمنى؟ بىر ئادەمنى. يەنى بىر ئادەمنى مۇشۇ ئاللانىڭكى يولىدا بىر ھەدىيە قىلغان، سوۋغا قىلىۋاتقان بىر ئات بارتى. مەن بۇ ئاتنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى يولىغا نېمە قىلىۋاتتىم؟ ئۇنى ھەدىيە قىلىپ بېرىۋاتتىم. ھەمەلتۇ، ما يەردە كىم، ما يەردە مەپئۇل مەھزۇپ. كۆتەردىم مەن بىر ئادەمنى ئاتقا. ئاللانىڭ يولىدا كۆتەردىم. سەن ما ئاتنى ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان ۋاقىتتا ئىشلەت، دەپ ئاشتاق نېمە قىلدىم؟ ئۇنىچۇ ۋەقىپقىچۇ قىلدىم. قاندىكى يوقىتىۋەتتى بۇ ئادەم ئانداق بىر نەرسىكى ئۇنىڭكى قېشىدا دېدى. ئۇنىڭكى قېشىدا بولغان ئاتنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۆز ھالىدا قويماي ئورۇقلىتىپ، ئاشۇنداق بىر ھالەتكە ئەكىۋېتىپتۇ. ئەكىۋاتقاندىن كېيىن شۇڭا بۇنىڭغا قاراپ، ئاندىن ئىرادە قىلدىم، شۇكى مەن ئۇنى سېتىۋالغايمەن. سېتىۋېلىشنى ئىرادە قىلدىم. سېتىۋېلىشنى ئىرادە قىلدىمكىن، ۋە گۇمان قىلدىم، جەزمەن بۇ ئادەم بۇنىچۇ ئارزان باھاغا ساتىدۇ دەپ گۇمان قىلدىم. گۇمان قىلغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىدىم بۇ مەسىلىدىن. سورىسام دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەشتەرى، ئۇنى سېتىۋالما. ۋە يانمىغىنسەن، سېنىڭ قىلىپ بولغان سەدىقەڭدىچۇ يانما. ۋە ئەگەر چەندىكى ئۇ ئادەم بۇ قىلغان سەدىقەڭنىڭكى ئۆزىنى 1 دىرھەمنى قارشىلىقىدا بەرسىمۇ، 1 سېنت مىقدارى بولسىمۇ، ھەرگىز بۇنىچۇ ئالما، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. چۈنكى ئۆزى قىلىپ بولغان سەدىقىسىنىڭكى ئۆزىنى يېنىۋالغان ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى قۇسقان قۇسۇققا يانغان ئادەمگە ئوخشاش بولىدۇ. يەنى قۇسۇقنى يالايمەن دەپ قىلىپ بولغان قۇسۇقنى ئۆزىنى قايتىدىن يەلەپ يەيمەن دەپ قىلغان ئادەمگە ئوخشاش ناھايىتى سەت قىلىق بۇ. ئۇنداق ئۇنى ھەرگىز ئۇنى ئۈچۈن سەن 1 سېنت بەرسىمۇ سەن، ئۇنى ھەرگىز ئالما دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى توسقان. مۇتتەپەقۇن ئەلەيھ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەمەلتۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەمەلتۇ ئەلە پەرەس فى سەبىلىللا دېگەن مەنىسى، سەدىقە قىلىپ بېرىۋاتقان ئىدىم، مەن بۇ ئاتنى بەزى مۇجاھىدلارغا ئاللانىڭ يولىدا ئىشلەتسۇن دەپ سەدىقە قىلىپ بېرىۋاتقانتىم دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن، ئۆزىنىڭكى قىلىپ بولغان بىر ھەدىيەسىنىڭكى ئۆزىنى يېنىۋېلىش ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇس ئەمەس. ئەمدى بۇنى تاپشۇرۇۋالسىغۇ قەتئىي دۇرۇس ئەمەس. تاپشۇرۇۋېلىشنىڭ ئالدىدىمۇ ھەدىيە قىلىنغان ئادەم بۇ تازا ئوبدانچۇ بولمايدۇ. ئەگەر ئېھتىياج بولۇپ قالسا مەيلى، يا قولىدا يوق، ياكى دەپ قويۇپتىكەن، ئۇنى ئامال قىلالماپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەيلى. ئەمدى بالىسى بولۇپ قالسا ئۇنى يېنىۋالالمايدىكەن. ئەمدى، چۈنكى باشقا چىقىرىپ بولغان بالىلىرى بولىدىغۇ ئەمدى. ئەمدى سەدىقىنىڭ ئۆزى ھەم سېتىۋېلىشقا بولمايدىكەن بۇ نەرسىنىڭ ئۆزى. بۇنى ئۇقتۇق مۇشۇ ھەدىسنىڭكى سەۋەبىدىن. بۇنى ئېلىش قەتئىي شۇ بولمايدۇ. بابۇ تەكىدى تەھرىمى مالىل يەتىمى. مانا بۇ يېتىم بالىنىڭكى مېلىنى ھارام قىلىشنىڭكى مۇئەككەد ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ بابىدۇر. دەيدۇ. يەنى بىر يېتىم بالىنىڭ ئۆزى، يېتىم دېگەن نېمە؟ ئىسلام دىنىمىزدا يېتىم دەپ، يېتىمنىڭكى ئۆزى ئاتىسى يوق بولغان بالىنىڭكى ئۆزىنى بالاغەت يەتكەن قەدەر بۇنى يېتىم دەيمىز. ئاپىسى بولسىمۇچۇ، ئاپىسى بولسىمۇ، بولسۇن، بولمىسۇن، ئۇ پەرق قىلمايدۇ. ئاپىسى يوق بولسا، ئۇنى يېتىم دېگىلى بولمايدۇ. چۈنكى بالىنىڭكى ئۆزىنى ئاتا باقىدۇ. ھەم بالا ئەينى زاماننىڭ ئۆزىدە ئاتىنىڭكى بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئاتىسى يوق بولغان بولسا، يا ئۆلۈپ كېتىپتۇ، بۇ دۇنيادا يوق، ئۆلۈپ كېتىپتۇ. ياكى ئۇ يوقاپ كېتىپتۇ. ياكى بولماي بولسىمۇ بىر يەرنىڭ ئۆزىدە ھازىر بىزنىڭكى، ئۇيغۇرنىڭكىدەك، بىزنىڭكى بالىلىرىمىزنىڭكىدەك. مەسىلەن، ۋەتەندە بار، تۈرمىدە بار، ئۇنى ئالاقە قىلغىلى بولمايدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئەينەن يېتىم بولمىسىمۇ، ھۆكۈمدە يېتىم دەپ. مانا ئالاقە قىلىپ بولغۇچە ئۇ ئاتىسى بىر نەرسە ئەۋەتىپ بولغان قەدەر يار يېتىمنىڭ ھۆكۈمىدە قىلىپ، يېتىمگە نېمە قانداق مۇئامىلە قىلساق، ئۇنىڭ ئۈچۈن شۇنداق مۇئامىلە قىلىمىز. بۇ يېتىمچۇ مۇشتاق بولىدۇ ئەمدى. ئەمدى يېتىمنىڭ بالىسى بولامدا، يېتىمنىڭ پۇل مېلى بولامدۇ؟ بۇ يەردە ئەمدى يېتىمنىڭ پۇل مېلى شۇ بولۇشى مۇمكىن. چۈنكى ئەمدى بۇ يەردە بىز ھەم يېتىمنى مۇنداق ئومۇمىي جەھەتتىن چۈشەندۈردۇق. يېتىم بالىنىڭكى، يېتىم دېگەن ئاتىسى ئۆلۈپ كەتتى دېگەن گەپ، بالاغەت يەتمىگەن. ئۇنداق بولغاندىكىن بۇ ئاتىسىنىڭكى پۇل مېلى بولسا، مانا نېمە جەھەتتىن مىراس ۋە ھاكازا نېسى پۇل بولىدۇ. مانا بۇ مولنىڭكى ئۆزىنى ھارام قىلدى، ئىككىنچى بىر ئادەمنى يېنىۋېلىشىنى بۇ ناھايىتى مۇئەككەد ھارام. بەك ئېغىر نېمە ھارام. مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنداق ئاتا-ئانىسىدىن يا بىرسىدىن، مىراس قېپتۇ ياكى ھەدىيە قىپتۇ تۇغقانلىرى، مۇشۇنداق بىر مال، پۇل مال بولغان بولسا، بۇ مالنىڭكى ئۆزىگە، يېتىمنىڭ مېلىنىڭ ئۆزىگە چېقىلىشقا قەتئىي بولمايدۇ. ئەگەر ئۇنىڭغا ئىشەنچ قىلىپ، ئامانەت بىر شەكىلدە مەن تولۇق شەكىلدە قىلالامەن دېسە، ئۇ چاغ ئۆزى بولىدۇ. مەسىلەن، مەن ساقلاپ بېرەي يا نېمە قىلىپ بېرەي دەپ. ئۇ ئامانەت بولىدۇ. مەن بۇنداق بولسا، بولمىسا، يېتىمنىڭكى مېلى دېگەن ئوت. ئەڭ ئېغىر گۇناھ بۇ. دېدى ئاللا تائالا، ئىننەللەزىنە يەكۇلۇنە ئەمۋالەل يەتامە زۇلمەن ئىننەمە يەكۇلۇنە فى بۇتۇنىھىم ناران ۋە سەيەسلەۋنە سەئىران، دېدى. جەزمەن يېتىملەرنىڭكى ماللىرىنى يېگەن كىشىلەر بولسا زۇلۇم قىلىپ. يەنى زۇلۇم قىلىپ دېگەن نېمە؟ يەنى يېتىملارنىڭكى مېلىنىڭكى ئۆزىنى يەپتۇ زۇلۇم قىلىپ. يەنى ھەقسىز. ئەمدى ھەق بىلەن يېسىغۇ ماقۇل، مەسىلەن، يېتىمنىڭكى ئۆزىنى مەن باقتىم. ياكى، باققاندىن كېيىن بۇنىڭغا، مۇنداق يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك كېتىدۇ دەپ ياكى ئىش ھەققىمنى دەپ، مەسىلەن، بەزى ئادەم يوق دېگىلى بولمايدىغۇ. مەن مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، مەن ئاشتاق يېۋالغان بولسا، ئۇ يېتىمنىڭكى مېلىنى. گەپ شۇ بولمىسا، يېگەن بولىدۇ، ئۇلار ئۆزىنىڭكى قورساقلىرىغا ئوتنى يېگەن بولىدۇ. يەنى يېتىم بالىنىڭكى ھەققىنى، پۇل مېلىنى يېدىم دېگەن گەپ، ئوتنىچۇ يېدىم. دوزاخنىڭ ئوتىنى ھازىر قورسىقىم ئىچىگە مەن يەپ تۇردۇم. يېقىلغۇ بولۇپ دېگەنچۇ بولىدۇ. مانا بۇ ناھايىتى نېمە؟ ئېغىر گۇناھ. ۋە جەزمەن كىرىدۇ ئۇلار قاقشاتقۇچ، قىزىق شۇنداق ئازابقىچۇ كىرىدۇ. ما دۇنيادا يەنە ئاشۇ ھالەتتە بولىدۇ. ئۆلگەندىن كېيىن دوزاخقىچۇ كىرىدۇ مۇشۇ. يېتىمنىڭكى مېلىنى يېۋالدى دەپ دوزاخقا كىرىدۇ دەپ ئاللا تائالاچۇ مۇشۇنداق دەيدۇ. ۋە دېدى ئاللا تائالا، «ۋەلا تەقرەبۇ مالەل يەتىمى ئىللا بىللەتى ھىيە ئەھسەن.» سىلەر يېقىن بولماڭلار سىلەر. يېتىمنىڭكى مېلىغا ھەرگىز يېقىنلاشماڭلار. ھەرگىز يېقىنلاشماڭلار. لېكىن ئانداق بىر ھالەتتە يېقىنلىشىشىڭلىكى بۇ ھالەت نېمىدۇر؟ ئۇ ناھايىتى ياخشىدۇر. گۈزەل بىر ھالەت بولغان بولسا، يەنى ئۇ يېتىم مالنىڭ ئۆزىنى مەن ئامانەت شەكلىدە رەسمىي زايە بولۇپ كېتىش، يوقاپ كېتىشنى مەن ساقلايمەن دەيدىغان بىر مۇنداق بىر ئىشەنچىڭلار، مۇنداق بىر بۇنىڭغا قابىلىيەت، ئىستېداتىڭ بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇنىڭدىكى مالنىڭكى، يېتىمنىڭكى مېلىنىڭ ئۆزىگە يېقىنلىشىپ، ئۇنى ئۆيدە ساقلاپ، بىر يەردە تۇرۇپ، مۇشۇنداق قىلساڭلار بولىدۇ. بولمىسا قەتئىيچۇ نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مەن بولمايدۇ دەيدۇ بۇ ئايەتتە. يەنە ئاللا تائالا دەيدىكى، «ۋە يەسئەلۇنەكە ئەنىل يەتامە، قۇل ئىسلاھۇن لەھۇم خەيرۇن، ۋە ئىن تۇخالىتۇھۇم فەئىخۋانۇكۇم، ۋاللاھۇ يەئلەمۇل مۇفسىد مىنەل مۇسلىھ» دەيدۇ. سورايدىلار بۇلار، سەندىن يېتىملاردىن سورايدۇ. ئەمدى بۇ يەردە بۇ يېتىم توغرۇلۇق نېمە ئۈچۈن بۇ ئايەت، بىر قانچە ئايەت ئوقۇلدى، نېمىشقا دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىمىزگە مەلۇم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مانا بىرىنچى بولۇپ بەدر ئۇرۇشى بولدى. ئۇنىڭ ئالدىدىن بولدى. ئۇنىڭدىن كېيىن ئۇھۇد ئۇرۇشى بولغان چاغنىڭ ئۆزىدە، مانا بولۇپمۇ ئۇھۇد ئۇرۇشى بولغان ۋاقىتتا 70 نەچچە دانە ساھابە بىراقلا شېھىت بولۇپ كەتتى. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن، دېمەك، 70 نەچچە ئائىلە، يەنى ئايال تۇل قالدى دېگەن گەپ. 70 نەچچە ئائىلىنىڭكى، مەسىلەن، ئىككىدىن يا ئۈچتىن بالىسى بار، بىر قانچە يۈز بالىلار، ئاشۇ كىشىلەر تېخى ئەمدى بىخ ئۇرۇۋاتقان بىر ئىسلامىي دۆلەتنىڭكى نېمىسىدە بۇ يۈك بولۇپ قالدى دېگەن گەپ بولدى. ئۇ يۈك بولۇپ قالغاندىن كېيىن، ئۇ چاغ دۆلەت ئۇنى قامال قىلالماي، ئۇنى ئادا قىلالماي، تېخى ئۇ ناھايىتى تۆۋەن. ئۇنداق بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يېتىملارنىڭ ھەققىدە مۇشۇ ئايەت ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسنىڭ شۇنداق جىق كېلىشىنىڭ سەۋەبىچۇ شۇ. چۈنكى بۇ يېتىم دېگەن ئەينى زاماننىڭ ئۆزىدە بىز ئۈممەتلەرگە قالدۇرغان ئاللانىڭ نېمىسى، بىر ئامانىتى. شۇنىڭدەك بىزگە كەلگەن بىر سىناق. يەنى مۇشۇنداق بولۇپ قالسا، بۇلار ماڭا ئىگە چىقامدۇ، قانداق قىلىدۇ، مېلىنى يېۋالامدۇ ياكى مۇشۇنداق ئىگە چىقماي، تەربىيەلىمەي، مۇشۇنداق تاشلىۋاتامدۇ، قانداق قىلىدۇ دېگەنلىك بولىدۇ. ئۇنداق بولۇپ، ئاتا-ئانىسى يوقكەن، ئاتىسى يوقكەن، قانداق قىلسا مەيلى دېمەي. مانا بۇنىڭغا رەسمىي ئىگە چىقىپ، مانا ئۇنى رەسمىي بىر مۇشۇنداق توغرا بىر شەكىلدە تەربىيەلەپ، ئاشۇنداق قىلىپ قويساق، مەسىلەن، ئىمام بۇخارىي ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە ئالىملاردەك، مەسىلەن، ئىمام ئەھمەد ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئىمام شاپىئىي مۇشۇنداق قىلىپ يېتىم چوڭ بولغان. مانا مۇشۇنىڭدەك، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق يېتىم بولغان، چوڭ بولغان. مانا مۇشۇنداق بىر ئىنسانچۇ چىقىپ قېلىشىچۇ مۇمكىن. مانا بۇ ئىشنىڭكى كۆپىنچىسىدە مۇشۇ دۇنيا تارىخىغا قاراپ باقساق، كۆپىنچە ئىنسانلارنىڭكى مۇشۇ چوڭ ئىشلارنى قىلغان ئادەم كۆپىنچە يېتىم. ئاتىسى، يەنى يېتىم چوڭ بولۇپ، داھا جاپالىق، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن بىر ئىشنى غەلىبە قىلغان ئادەم بولىدۇ. ئاتا-ئانىسى بولغان، ئاتىسى بولۇپمۇ ئاتىسى بولغان، راھەت، بۇنداق چوڭ بولغان ئادەم بۇنداق بىر ئىشنى قولىدىن كەلمەيدۇ. شۇڭا يېتىم دېگەن ئاجايىپ بىر نېمە بۇ. ئەينى زاماننىڭ ئۆزىدە بىر ئامانەت، ناھايىتى كاتتا. يەنە بىر زامان، يەنە بىر تەرەپتىن قارىساق، بەك خەتەر. شۇ مېلىغا ھەرگىزچۇ، ئەگەر كۈچىمىز يەتسە، ئۇنىڭ باشقا بىر ئادەم يوق بىزدىن باشقا، ئۇ چاغ ئۆزى قالاپ، ئۇنى ساقلاپ، ئۇنى بېقىپ، مۇشۇنداق قىلىپ، ئۇنداق قىلساقچۇ بولىدۇ. يېتىملەر ھەققىدە مانا ئۇلار سەندىنچۇ سورايدۇ. يېتىمنى قانداق قىلىمىز؟ ئاشۇنداق ئىش قىلسا مەيلىمۇ، نېمە قىلسا مەيلىمۇ؟ دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ ئۇلار؟ سورايدۇ. سورىغان ۋاقتى ئۆزىدە دېسىلە، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، ئىسلاھۇن لەھۇم خەير. ئۇلارنى ئىسلاھ قىلىش ياخشىدۇر. يەنى ئۇلارنى ياخشى تەربىيەلەپ، ئوبدان، مانا ئۆزىنىڭكى بالىسىدىن ئۆتە، مۇشۇنداق ھەر تەرىپىنى ئىسلاھ قىلىپ، ئۇنى كىيىم-كېچەك، يېمەك-ئىچمەك، تەربىيە، ئوقۇش ۋە مېڭىشتۇرۇش، ئۇ ئەدەپ-ئەخلاق دېگەن تەرىپىدە ئەڭ ياخشىسى قىلىش بۇ سىلەر ئۈچۈن نېمە بۇ؟ بۇ ياخشى. بۇ نېمە ياخشى دېگەن گەپ؟ يەنى جەننەتكە ئەكىرىدىغان ئىشنىڭچۇ قاتارىدىندۇر، دېدى. ئەگەر ئەگەر ئارىلاشساڭ سىلەر، شۇ يېتىم بالا بىلەن ئارىلاشساڭلار. يەنى ئارىلىشىپ قانداق قىپسىلەر؟ يەنى ئۇنىڭكى ئاتا-ئانىسى رەسمىي يوق ياكى ئۇرۇشتا ۋە ھاكازا ئوت ئاپىتى ۋە بىر ئىشتا ئۆلۈپ كەتتى. يا تۇغقانلىرى يوق، يا ئاپىسى يوق، يا ئاپىسى بولسىمۇ ئۇنى قىلىپ بولالمايدۇ. ئۇنىڭكى ئۆيۈڭگە ئەكىرىپ ياتقۇزۇپ، مۇشۇنداق بىر ئارىلىشىپ، مۇشۇنداق ئۆتكۈزسەڭلار، فەئىخۋانۇكۇم. ئۇ سىلىنىڭ نېمەڭلار؟ قېرىندىشىڭلار. سېنىڭكى دىنىي قېرىندىشىڭ، دىنىي قېرىندىشىڭ ئاشتاق ئېگىزچۇ چىقىشىڭچۇ كېرەك. ۋاللاھۇ يەئلەمۇل مۇفسىد مىنەل مۇسلىھ. ئاندا ئۇنى ئارىلاشتى دەپ ئۇنداق قىلىۋەرمەڭلار. ئۇ ئارىلاشتى دەپ مەن باقىمەن دەپ ئۆيگە ئەكىرىپ ئۇنداق خاتا ئىشنىچۇ، ئۇنداق بىر ئىشلارنىچۇ قىلماڭلار. چۈنكى ئاللا تائالا بىلىدۇ، بۇزۇق ئىشقا ئادەمنى ياخشى ئىشقا ئادەمدىن ئايرىپچۇ، ئايرىم-ئايرىم، ھەر بىرسىنىچۇ ئايرىم بىلىدۇ ئاللا تائالا. ئانداق بولغاندىكىن ئارىلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلاھ قىلىش مەقسىتى ھەر تەرەپتىن ئىسلاھ قىلىپ، ياخشىلىقنى نىيەت قىلىپ، ياخشى ئىشنى قىلىپ، مۇشتاقچۇ قىلىڭ. بۇزۇق ئىشچۇ قىلماڭ. بۇزۇقنى قىلىپ قالساڭ، ئاللا يەنىچۇ بىلىپ تۇرىدىكەن، بۇنىڭ قارشىلىقى سىلىدىنچۇ ئىنتىقام ئالىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ساقلىنىڭلار سىلەر، يەتتە ئىشتىنكى ھالاك قىلىدىغان يەتتە ئىش بار. مانا مۇبىقات دېگەن نېمە؟ ئەۋبەقە يۇبىقۇ ئىباقەن دەيدۇ، يەنى يوق قىلدى، تۈپتىن يىلتىز يوقىتىۋەتتى دېگەن گەپ. يەنى يەتتە خىل بىر گۇناھ مەسىيەت بار. ئۇ يوق قىلىدىغان نەرسە. ئادەمنى دۇنيا ۋە ئاخىرەت يوق قىلىۋېتىدىغان بىر خەتەرلىك بىر ئىش بار. سىلەر بۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ ئۆزۈڭلارنى ساقلاڭلار. ھەرگىز بۇ ئىشنى شۇ قىلىپ قالماڭلار. دېگەندىكى دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلۇللا، قايسى يەتتە ئىش قاۋۇ؟ دېدى. دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەششىركۇ بىللا ۋە سېھىر. مانا يەتتە ئىشنىڭ بىرىنچىسى ئاللاغا شېرىك كەلتۈرۈش. ئىككىنچىسى جادۇگەرلىك قىلىش، سېھىرگەرلىك قىلىش. بۇ ئېغىر گۇناھ. ئۈچىنچىسى، ئاللا تائالا ھارام قىلغان نەپسىنى ئۆلتۈرۈش. مەگەر ھەق بىلەن. ئەگەر ئۇ بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، ياكى بولمايدۇ، زىنا قىلغان بولسا، توي قىلىپ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا ئىسلام دۆلىتىگە قارشى چىققان بولسا، باغىي جەھەتتە ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭ ھەققى بولىدۇ ئۆلتۈرۈش ئۇنىڭكى. بۇ چاغ بولۇپ قالسا مەيلى، ئەمما ئۇنى سىز بىكار، بىكار ئىنساننى نېمە قىلماڭلار، جانى ئۈچۈن ئۆلتۈرمەڭلار. بۇ ئۆلتۈرۈش، دېدى. تۆتىنچىسى، رىبانى يېيىش، ئۆسۈمنى يېيىش، جازانى يېيىش. بۇ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. مانا ئالتىنچىسى، بەشىنچىسىمۇ؟ ئىككى، ئۈچ، تۆت، بەشىنچىسى، يېتىم بالىنىڭكى مېلىنى يېيىش، دېدى. يەنى يېتىمكەن، ما بىلمەيدىكەن، مەن يېۋالاي دەپ ئۆزىنى قىلىۋېرىشنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىنىمىزدا نېمە؟ تۈپتىن ھارام. مانا، ئالتىنچىسى، ۋە تەۋەللى يەۋمەز زەھف. مانا كەينى قىلىشتۇر، زەھف كۈنى. ئۆمىلەپ ماڭىدىغان نېمە؟ ئۇرۇش. ئۇرۇش مەيدانىدا ئەسكەرلەر قانداق قىلىدۇ؟ ئۆمىلەپ مۇشۇنداق قىلىپ ھەرىكەت قىلىپ، بىكار تۇرماي قىلغان زەھف دېگەن شۇ ھېلىقى، تاشپاقىنى مۇنداق ماڭغانلىقىنىڭ ئۆزىنى زەھف دەيدۇ، يەنى مۇنداق ئەسكەرنىڭ ماڭغان. يەنى ئۇرۇش مەيدانىنىڭكى ئۆزىدە تاز ما تەرەپ كاپىر، ما تەرەپ نېمە؟ مۇسۇلمان. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قېچىشنىڭ ئۆزى ھارام. مېنى ئۆلتۈرۈۋاتىدىكەن كاپىرنىڭ ئۆزى، مەن ئانداق قىلىۋاتىدىكەنمەن دەپ ئۇ يەردە قاچقاننىڭ ئۆزى نېمە بۇ؟ دېمەك، بۇ ئادەم شۇ ئادەمنىڭ سەۋەبى بىلەن قالغان ئادەمنى بۇنىڭدىن دوراپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىسلام دۆلىتى بۇ يەردە بۇ ئەسكەرنىڭ مەغلۇپ بولۇشى، ئادەمنىڭ سەۋەب بولۇشى ۋەيران بولىدۇ. ۋەيران بولغاندىن كېيىن زېمىن كېتىدۇ. زېمىن كەتكەن، مىللەت كەتتى دېگەن گەپ، دۆلەت كەتتى دېگەن گەپ، ھەممە نەرسە كەتتى دېگەن گەپ ھازىر كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنداق، بۇ شۇڭا نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر نېمە ئۇ گۇناھ. ئەمما بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى، بۇ رەسمىي بۇنداق بىر ئۇرۇش ئەمەس. ئۇ باشقا بىر ئىش ئەمدى ئۇ. يەتتىنچىسى، مانا غاپىل. يەنى نېمە، يەنى ئۇ غاپىلكى ھېچنېمە بىلمەيدىغان، ساددا، ئاق كۆڭۈل. ئاياللاركى، ئۇ مۇئمىن ئاياللاركى، ئۇ نېمە ئىدى؟ مۇئمىنلار ئىدى. مۇئمىن، ئاق كۆڭۈل، ۋاپادار، ھېچنېمە بىلمەيدىغان، يەنى غاپىل دېگەن ھېچنېمە بىلمەيدىغان، ھېچقانداق بىر يامان ئىشنى بىلمەيدىغان دېگەن گەپ. يامان ئىشنى بىلمەيدىغان مۇئمىن، مۇھسىن. يەنى ئۇ ھارام ئىشتىن نېمە قىلىنغان، ساقلانغان پاكىز ئاياللارنىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى بۆھتان چاپلاش. مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، سالىھ بولغان ئاياللارنىڭكى ئۆزىنى بۆھتان چاپلاپ، ھېلى ئانىك زانىيكەن، مايا پاھىشۋازكەن، ئانداقكەن، مانداقكەن دەپ ئاشۇنداق قەزپ قىلىپ بۆھتان چاپلاشنىڭ ئۆزى، مانا ئەڭ يەتتە گۇناھنىڭكى بىرسى بولغان ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ. مانا ھازىرقى ئىنسانلارغا قاراپ باقايلى. مانا مۇشۇ يەتتىنچى گۇناھدىن ئىبارەت بولغان شۇنداق ناھايىتى ئوبدان، تەقۋا، ياخشى ئاياللىرىمىزنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ سەۋەبتىن، ئايال ئانى كىيىۋالدى، مايال مانى قىلىۋالدى دەپ، مۇشۇنداق تىللاۋاتقان، بۆھتان چاپلاۋاتقان ئىشنىچۇ كۆرۈۋاتىمىز. بۇ كىرىۋاتقان جىنايەتنىڭ ئۆزى ئۇ ئادەملەر كەتمەيدۇ، نەچچە قاتار دېدۇق. بۇنىڭكى سەۋەبىدىن، بۇ ئەبلەخلەرنىڭكى سەۋەبىدىن ئاندىكى باشقا ئادەمگىچۇ يېتىدىغان گەپ. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. يەنى دېمەك، بۇنىڭ ئىچىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئەڭ ئىنساننىڭ يوق قىلىۋاتىدىغان يەتتە دانە گۇناھ بار دەپ، شۇنىڭكى بىرسى نېمە دېدى؟ يېتىم بالىنىڭكى مېلىنىچۇ يېيىش. ئەمدى بۇ يەردە يېيىش دېگەننىڭ ئۆزى يېمىسىچۇ، ئىشلەتسىچۇ دېگەنلىك بولمايدۇ. بۇ يەردە ئىتتىپاقەن. يەنى يېتىم بالىنىڭكى مېلىنى يەمسىز، ئىشلىتەمسىز، مېنىڭ قىلىۋالامسىز، سىز مۈلكىڭىز قىلىۋالسىغان بولغان بولسا، بۇ تۈپتىن سىزنى يوق قىلىۋاتىدىغان، دۇنيا ۋە ئاخىرەتتە يوق قىلىپ، مانا ھالاك قىلىۋاتىدىغان نېمە ئۇ؟ ئىشنىڭكى بىرسىچۇ بۇ. شۇڭا بۇنداق بىر مالنىڭكى ئۆزىدىن قەتئىي ساقلىنىشىمىزچۇ كېرەك. ئامانەت بۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەل مۇبىقات دېگىنى، ئەل مۇھلىكات دېگەن گەپ. يەنى ئەۋبەقە يۇبىقۇ دېگەن، ئەھلەكە يۇھلىكۇ ئىھلاك دېگەن نېمىدە مەنىدە. بابۇ تەغلىزى تەھرىمى رىبا. بۇ رىبا دېگەن، مانا ھارامنىڭكى ھارام قىلىشى ناھايىتى چوڭ، غەلىز، يەنى قوپال، يەنى ناھايىتى قاتتىق قىلىشنىڭكى بابىدۇر. ما رىبانىڭكى ھارام قىلىش بىر گەپ. ھارام بولغاندىن كېيىن يەنە ھارامنىڭ ئىچى ناھايىتى قاتتىق ھارام بولۇش ئۇ بىر گەپ. بۇ ھارام دېگەن، بۇ رىبا دېگەن ھارامنىڭ ئىچىدىكى ئەڭ ئۈستۈن بولغان، ئەڭ يۇقىرى دەرىجىدە تۇرغان گۇناھ. شۇڭا بۇ يەردە تەغلىزۇ تەھرىمى رىبا، يەنى رىبانىڭكى ئۆزىنى ھارام قىلىشى تېخىمۇ غەلىز قىلىش، تېخىمۇ ئۇنىڭ ئۈچۈن قاتتىق قىلىش. غەلىز دېگەن يەنى قوپال دېگەن گەپ. ئاندىن بولغاندىن كېيىن بۇ رىبانىڭ ئۆزىنى ھارام قىلىشتا ئىسلام دىنىمىز ئاجايىپ قاتتىق ئاچۇ نېمە قىلغان، باشقا گۇناھقا ئوخشاش، باشقا ھارام قىلغان نەرسىگە ئوخشاش ھارام بولدى دەپ ئەمەس. ئۇنىڭكى ھارام ئىكەنلىكى ئالاھىدە ھەر خىل نېمىدە تىل ئارقىلىق، تەسۋىرلەش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى شۇنداق سەتچۇ كۆرسەتكەن. مانداق ھارام ئۇ رىبا، ئۆسۈم دەيدۇ. ئەمدى تەغلىز دېگەن نېمە؟ غەلەز دەيدۇ، يەنى قوپال. چوڭ، قوپالنى مۇنداق غەلەز دەيدۇ ئەرەبچىدە. غەللەزە يۇغەللىز تەغلىز دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى چوڭ قىلىش دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى تەھرىم دېگەن گەپنى بىلدۇق زادى. ئەر رىبا دېگەن نېمە؟ رىبا ئەسلى رابا يەربۇ دېگەن ئۆستى دېگەن گەپ. بىر نەرسە زىيادە بولسا، ئوشۇق بولغان بولسا، ئەسلى نەرسىدىن ئاۋۇپ قالغان بولسا، بۇنى رىبا دەيدۇ لۇغەت مەنىسى. شەرئىيىتى نېمە؟ شەرئىيىتى دېگەن ئۇ بىر نەرسىنىڭكى بەدەلسىز، قارشىلىقسىز ئۇ ئادەمگە كەلگەن ئاشۇ ئاۋۇپ قالغان نەرسە بولغان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا رىبا بولىدۇ. رىبا ئىككى. بىرسى رىبا نەسىيە. يەنە بىرسى نېمە؟ رىبا مۇفاۋازەت. يەنى رىبا نەسىيە دېگەن كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىدىغان نېمە ئۇ؟ نەسىيە دېگەن كېچىكتۈرۈش دېگەن گەپ. كېچىكتۈرۈش ئارقىلىق كېلىدىغان رىبا. ئۇ نېمە؟ ھازىرقى پۇل. مەسىلەن، مەن سىزگە 100 سوم بېرىمەن، بىر ئايلىق ياكى 5 كۈنلۈك يا 15 كۈنلۈك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىز بۇ 100 كويۇمنىڭكى ئۆزىنى 150 كوي يا 120 كوي يا 102 كوي يا 101 كوي يا 100 كوي، 10 پۇڭ دەپ ئاشۇنداق كېلىدىغان نەرسىنىڭكى ئۆزى بۇ نېمە؟ رىبا نەسىيە. بۇ رىبا نەسىيەنىڭكى ئۆزى ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ. مانا بۇ. چۈنكى ما ئۆسۈم، مەسىلەن، 100 كوينى بۇ ئادەم بېرىپ تۇردى، بەردى. بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەتتىن كېيىن ئەمدى 102 كوي كىرگەندە، 2 كوينىڭكى ئۆزى، بۇنىڭكى قارشىلىقىدا ھېچقانداق بىر نېمە يوق ئۇ يەردە. ئۇنىڭ قارشىلىقىدا ھېچقانداق بىر يوق، بىر نەرسە يوق. بىكارلا كېلىپ قالغان بىر نېمە، ئۇ پۇل. ئۇ بىر زاماننىڭ ئۆتۈشى، ۋاقىتنىڭ ئۆتۈشىنىڭ بەدىلىگە كەلگەن پۇل. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ قارشىلىقىدا ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىن كېيىن، ما تىجارەت، ئىشلەش، نېمىسى كەلسەك، ھەممىنىڭ قارشىلىقىدا بىر نەرسە بار. مالنىڭ قارشىلىقىدا، كۈچىمىزنىڭ قارشىلىقىدا، ئاندىن كېيىن بۇ پۇلنى بېرىدۇ. ئۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ ھارام ئەمەس، رىبا ئەمەس، ئۇ ھالال، ئەنە. ما رىبا دېگەن ئاشتاق بولىدۇ. يەنە بىرسى، رىبا مۇپاۋازەت دېگەن. يەنى ئەين. مەسىلەن، بىر قوينى ئىككى قوي. ئىككى كالىنى ئۈچ كالا، ئۈچ كالا. مەسىلەن، 1 كىلو بۇغداينىڭ ئۆزى 2 كىلو. 2 كىلو گۈرۈچنىڭ ئۆزىنى 3 كىلوغا تېگىشتۈرىلى دەپ مۇشۇنداق قىلسا، مەيلى ياخشى يامان بولسۇن، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ بىر رىبانىڭ تۈرى. دېدى ئاللا تائالا، الذين يأكلون الربا لا يقومون إلا كما يقوم الذي يتخبطه الشيطان من المس. ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا وأحل الله البيع وحرم الربا. دەپ مانا ئاللا تائالا، فمن جاءه موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون. يمحق الله الربا ويربي الصدقات. دېدى ئاللا تائالا ئۆزىنىڭكى، يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا دېگەن مۇشۇ ئايەتكە مۇشۇنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا مۇشۇ ئايەتتە رىبانىڭكى ھارام ئىكەنلىكى زادى مۇشۇ ئايەت، باشقا ئايەت چىقىدۇ. ئەمما بۇ رىبانىڭ ناھايىتى قورقۇنچلۇق، ناھايىتى سەت، ئېغىر بىر گۇناھ ئىكەنلىكىنى ما ئايەت ئىچىدە چىقىدۇ. شۇڭا بۇنى دەۋاتىدۇ. ھەي، دېدى ئاللا تائالا، رىبا يەيدىغان كىشىلەرگە كەلسەك، مانا ئۆسۈم، جازانى يەيدىغان كىشىگە كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ جازانى يەيدىغان كىشى تۇرمايدىلار ئۇلار، يەنى جەمئىيەتتە يا قىيامەت كۈنىدە ئۇلار تۇرالمايدۇ، ئۇلار تۇرمايدۇ. پەقەت قانداقكى تۇرىدۇ، ئانداق بىر كىشىگە ئۇنى شەيتان نېمە قىلىپ تۇتىدۇ. يەنى شەيتان ئۇنى سىلاپ، يەنى مەس، يەنى شەيتان ئۇرۇپ ئۇنى كېسەل قىلىپ، روھىي كېسەل قىلغان ئادەمدەك، مانا مۇشۇنداقچۇ قوپىدۇ بۇلار قىيامەتتە. ما دۇنيادا رىبا يېگەن ئادەمنىڭ ئۆزى، ئۆسۈم يېگەن ئادەمنىڭ ئۆزى. مانا ئىككىنچى سۇرنى تارتقان ۋاقتىدا ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىسراپىل ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە يەر شارىدا قوپىدۇ. قوپقان ۋاقىتنىڭ ئۆزىدە قانداقكى شەيتان ئۇ ئادەمگە مانا، نېمە قىلىپ، ئاشۇ يېتىپ، ئۇ سىلاش، يەنى شەيتان ئۇرۇۋەتتى، جىن تەپتى، جىن يۇقتى دەيمىز يا. مانا مۇشۇ يۇققان ئادەم قانداق بولدى ئەنە؟ ئۆزىنى ماڭالمىغاندەك، مۇشۇنداق ساراڭ ئۆزىنىڭ ھەرىكىتى ئىگىلىۋالمىغاندەك، مانا مۇشۇنداق قوپىدۇ قىيامەت كۈنىدە، دەيدۇ. نېمە ئەھۋال بۇ؟ قورقۇنچ، شۇنداق سەت بىر ئەھۋال. رىبا يېگەن ئادەم مۇشۇنداق بولىدۇ، دېدى. چۈنكى نېمە ئۈچۈن؟ چۈنكى ئوپئوچۇق بۇ ئادەم ئۆزىنىڭكى بار ئىمتىيازىغا ئاساسەن ئىنسانلىق ۋە مۇئمىن، مۇسۇلمانلىق دېگەن رەھىم تۈگەپ كېتىپ، ئۇنى قانداق قىلدى؟ ئۇنى رەسمىي خارلاپ، ئۇنىڭكى تەر قانى كەلگەن نەرسىنى ئۆزىنى بىكاردىن بىكار ئېلىۋالدى. قاراپ تۇرۇپ مەجبۇر ھالەتتە. ئەسلىدە ئىسلام دىنى نېمىگە بۇيرۇيدۇ؟ مۇشۇنداق ئېغىر كۈنى كەلگەن ۋاقىتتا ياردەم قىلىش، قەرز بېرىپ تۇرۇش. مەن قەرز بەرگەننىڭ ئۆزى ئاشۇ ھەدىيە، سەدىقە بەرگەندىن كاتتا ئەۋزەل، ساۋاب دەپ بار. مەن مۇشۇنى قىلماستىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ ئۇنى؟ ئۇنى مەسىلەن، 1000 كوي بېرىمەن، بىر يىللىق، ھەر ئايلىققا 1200 بەرسەن، 200 كوينى مەن ئوشۇق بەرسەن دېگەننىڭ ئۆزى قاراپ تۇرۇپ، ئۇ ئادەم ئېھتىياجى بار تۇرۇپ ئالىدۇ، بولمىسا، بولمىسا ئۇ پۇلنى ئالامدا. يەنە ئاشۇنداق قىلىپ، يەنە مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى بەك ئېغىر گۇناھ. بۇنىڭغا بېرىلغان جىنايەت تېخى دوزاخ بېرىشنىڭكى ئالدىدا، سوت مەيدانىدىمۇ مانا مۇشۇنداق، يەنى ساراڭدەك قۇت-قولى تۇتالمىغان، مۇشۇنداق قىلغان ھالەتتە قوپىدۇ، دېدى ئاللا تائالا. نېمە ئۈچۈن بۇنى مۇنداق دەيدۇ؟ نېمە ئۈچۈن بۇنداق بىر ئېغىر، قورقۇنچلۇق، سەت مۇشۇنداق جىنايى جازاغا گىرىپتار بولىدۇ دېسە، شۇنىڭ بىلەنكى جەزمەن ئۇلار دېدى ئەمەسمۇ؟ إنما البيع مثل الربا دېدى ئەمەسمۇ؟ مانا سېتىم، تىجارەت رىباغا ئوخشاش دېدى ئەمەسمۇ؟ بۇلار ئەسلى رىبا دېگەن بەيگە ئوخشاش دېسە بولاتتى. بۇلار دېگەننىڭ ئېتىقادىدا ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان تىجارەتنى تېخى ئىككىنچى ئورۇندا قويۇپ، ما رىبانىڭكى ئۆزىنى بىرىنچى پۇل تاپىدىغان ئۇسۇل بۇ دەپ تۇرۇۋالغانلىقى ئۈچۈن شۇ مۇشۇنداقچۇ ئېغىر جىنايەتكە قىيامەت كۈنى قوپقان ۋاقىت مۇشۇنداقچۇ قالىدۇ جازاغا دەيدۇ ئەمدى. مانا يەردە بەيئى رىباغا ئوخشاش. ئەمدى بەيئى رىباغا ئوخشاش دېگەن گەپ مۇشەببە دېگەن سەل تۆۋەن، مۇشەببە بىھى ئەڭ يۇقىرى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن مالنىڭ ئېتىقادىدا ئۇ ئېلىم سېتىپ، بىر نەرسە كۆتۈرۈپ، جاپا تارتىپ پۇل تاپقاندىن ئەڭ پۇل تاپىدىغان يولنىڭ بىرسى نېمە؟ رىبا دەپ چۈشىنىۋالىدۇ. ئەمەلىيەتتە شۇنداق چۈشىنىدۇ، دۇنيا شۇنداق قىلىۋاتىدۇ ھازىر. چوڭ بايلارنىڭ ئۆزى ھەرگىز ئۇ بىز ھېلىقى نېمىدەك ئۇن، ياغ، گۈرۈچ، دەرەخ بىلەن ساتمايدۇ، ياراتمايدۇ. پۇل تاپقىلى بولامدۇ ئۇنى دەپ. ھازىر قانداق قىلىپ بانكا قۇرۇپ، ھازىر دۇنيادا ئەنە بۇ پۇلدارلارنىڭ ئۆزى بانكا قۇرۇش ئارقىلىق بانكا بىلەن پۇل تېپىۋاتىدۇ. بۇ دېگەن موك، موك، موك بولۇپ كەلگەندىن كېيىن، ھازىر دۇنيا مۇشۇنىڭ ئۈچۈن كېتىپ بەردى. ھازىر مۇشۇنىڭ ئىچىدە مېڭىۋاتىدۇ ئەمدى. شۇڭا بۇنى بەرۋا قىلغان كىشىلەرنىڭكى مانا ئەھۋالى، چۈنكى ئاشتاق شوراپ، پۈتۈن ۋۇجۇدى ئاشتاق ھەممە يەرگە سىڭىپ بارغاندىن كېيىن، ئۇ يەردە بولغان ئازاب ئوقۇبەتمۇ مانا ھەممە جىسمىنى مانا پۈتۈنلەي قاماللايدىغان، قاماللاپ ئالىدىغان ئاشتاق جىنايەتچۇ، جازاچۇ بولىدۇ دېدى. مانا مۇشۇنداق دەيدۇ، لېكىن ئاللا تائالا بەيئىنى ھالال قىلدى ۋە رىبانى ھارامچۇ قىلدى دەيدۇ. بۇنى بىلىشىڭلار كېرەك، ئەي مۇئمىن مۇسۇلمانلار. پەس بىر كىشىگە كەلسە، شۇ ئادەمگە ئۆزىگە رەببىدىن بىر ۋەز نەسىھەت كېپتۇ. ما رىبا ھارام دېسە، ما بەيئى نېمە ھالال، بۇ قىلساڭ بولمايدۇ، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس، ئۆسۈم، جازانە، مەن قانداق بىر ئىسىمنى ئاتىۋېلىڭ. بۇ دېسە، ھە ماقۇل دەپ، بۇ ۋەزنى ئۆزى قوبۇل قىلىپ، ئاشتاق قىلغان بولسا، پەس يېنىپتۇ ئۇ ئادەم. دەرھال ئۇ ئىشتىن يانغان بولسا، فله ما سلف. ئۇ ئادەم ئۈچۈن باردۇر، ئاندا بىر نېمەسىگە ئىلگىرى قىلدى. يەنى بۇرۇن قىلىپ بولغان جىنايەت ئۆزىچۇ بار. ئۇ كېيىندىكى ئۇنى سۈرۈشتە قىلمايمۇ، ئۆزىنىڭ ئىشى تۈگىدى. لېكىن بۇ ئادەمنىڭ ئىشى ئاللاغىدۇر. ئەمدى ئۇ ئادەم بۇرۇن قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزىگە قانداق قىلىمىز ئۇنى؟ مانا ئاللا ئۇ دۇنياغا بارغان تۆۋە قىلغان بولسا، ئۇ بۇرۇنقى تارتىپ ھەممىنى ئۆتۈۋاتىدۇ. ئەگەر ئۆتمىگەن بولسا، ئۇنى جازالايدۇ. ومن عاد، بىر كىشىكى يانسا ئۇ ئادەم. يەنى ئاشۇ تەبلىغ ئەھكامنى، ئايەت ھەدىسنى بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، ئاي، نېمە ئىشتى ھازىر پۇل تاپمىساق بولمايدۇ دەپ، مانا ئاشۇ ئۆسۈم ئىشىنى قىلغان بولسا، فأولئك أصحاب النار هم فيها خالدون. مانا ئاشۇلار، ئۇلار دوزاخنىڭ ئىگىسى. ئۇلار دوزاختا مەڭگۈچە قالىدۇ، دەيدۇ ئاللا تائالا. ئەمدى يمحق الله الربا. ئەمدى بۇلار پۇل تاپىمەن، زىيادە قىلىمەن دەپ مۇشتاقچۇ قىلىدۇ. قاندىكىن ئەمەلىيەت شۇنداق بولامدۇ؟ ياق، ئۇنداق بولمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئاللا تائالا رىبانى ئۆچۈرىدۇ. رىبانى نېمە قىلىدۇ؟ ئۆچۈرىدۇ. ۋە سەدىقىنى نېمە قىلىدۇ؟ كۆپەيتىدۇ. يەنى رىبا بىلەن تاپقان پۇلنىڭ ھەممىنى بەرىكىتىنى قويمايدۇ. ئۇنى شۇ، مەسىلەن، ھازىر قاراپ باقايلى. دۇنيادا مۇشۇ رىبانى تېپىش، رىبانى قىلىش ئارقىلىق ئۆسۈم يولىدا تاپقان ئادەمنىڭ تۇرمۇش ئەھۋالىغا قاراپ باقايلى. ئاشۇنىڭكى ئەھۋالى شۇنداق، تاپقان پۇلنىڭ ئۆزى يەتمەيدۇ. يەتمەي، ئۇ ئاپەت، بۇ ئىش، بۇ ئىش بولۇپ، ھېلى پۇل يەتمەي مۇشتاقچۇ قىلىدۇ. ھازىر دۇنيادا مانا ئومۇميۈزلۈك مۇشتاق ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن ھازىر بولۇۋاتقان ئۇرۇش. بۇ دۇنياۋى خاراكتېرلىك بولىدۇ ھازىر. مۇشۇنداق بولۇپ كەتكەندىن كېيىن ئاللا تائالانىڭ بۇ ئايىتىنى رەسمىي ئىزھار قىلىش ئۈچۈن ئۇ يەردە، بۇ يەردە ئۇرۇشنى پەيدا قىلىپ، بولمىسا دۇنيادا دېگەن يەر شارىنىڭكى ئىچىدىن، زېمىننىڭ ئىچىدىن ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىنى ھازىر ھە دەپ كەشىپ ياساپ، كۈندىن كۈنگە نەچچە تىرىليون ئاللا يارىتىپ قويغان خام ماددىنىڭ ئۆزىنى ياساپ چىقىپ شۇنداق بولۇپ كېتىشى كېرەكتى. لېكىن بۇ ئىنسانلار كۈندىن كۈنگە نېمە بولۇۋاتىدۇ ھازىر؟ كەمبەغەل بولۇۋاتىدۇ. تاپقان پۇلنىكى يوق. ئۇ يەر نەگە كېتىپ بارىدۇ؟ ئۇرۇشقا كېتىپ بارىدۇ. ئايادا مۇشۇ ئەسكەرىي ۋە ھەربىي چىقىمىغىچۇ كېتىپ بارىدۇ. بىر دۆلەت بىر يەرنىڭكى 180، 60، 70، 80% تاپقان ئاش پۇلنىڭ ئۆزى ئاشۇ يەرگە كېتىپ بارىدۇ. شۇ پۇلنىڭكى ئۆزىنى ئۇ يەرگە ئىشلەتمەي بۇلار، مانا ياخشى يەرگە ئىشلەتكەن بولسا يېتىدى. يەنى دېمەك، بۇ بىچارىنىڭكى ئۆزى، ئۆزى خەلقنى قاقشىتىپ، ئاشۇنداق باج ئالدۇق، ئۇنى ئالدۇق، بۇنى ئالدۇق، تاپقان پۇلنىڭكى ئۆزى شۇنداق جىق بولسىمۇ، ئەنە ئاشۇ يەرگە ئىشلىتىپ، بۇنى شۇ ئاشۇنداق بەرىكىتىنى قويماي، ئاشۇ يوق قىلىۋاتىدىغان گەپ. بىرىنچى ۋە ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى بولۇشىنىڭ سەۋەبىچۇ شۇ. مانا ئاللا تائالا يەنە مۇشۇنى دەپ، ويربي الصدقات دەپ، ھەم سەدىقىنى كۆپەيتىدۇ. يەنى سەدىقە بېرىپ، مۇشۇنداق توغرا يول بېرىپ، مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا بۇنىڭ بەرىكىتىنى جىق قىلىپ، شۇ ئىسلام دۇنياسىنىڭكى مۇسۇلمانلار ياشاۋاتقان يەر بەرىكەتلىك، يەنى بۇلار شۇنداق قىلىپ تۇرسىمۇ، زاكاتلار شۇنداق جىق، مۇشۇنداقچۇ قىلىدۇ دەپ، شۇنداق دېدى. يەنە دەپ ئاللا تائالا ئاخىرىدا، ھەي مۇئمىنلار، ئاللادىنچۇ قورقۇڭلار. ئاللانىڭ ئازابى سىلىدىن كېلىشتىنچۇ نېمە قىلىڭلار؟ مۇداپىئە قىلىپ ئۆزۈڭلارنى قوغداڭلار. ۋە تەرك ئېتىڭلار رىبادىن. قېلىپ قالغان نەرسىنى ئەمدىچۇ تەرك ئېتىڭلار. قەتئىيچۇ قىلماڭلار. دەپ، مانا ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دېدى. ئەمدى رىبادا قېلىپ قالغان نەرسىگە ما ئايەت قاندىكى بۇرۇنقى، ئەمدى مانا قىلىۋاتاي دېمەي، دەرھاللىق ئۇچا توختىتىڭلار. دەپ ئاللا مۇشتاق دېدى. يەنى دېمەك، مانا بۇ رىبانىڭكى ئۆزى ئادەتتىكى بىر نېمە ئەمەس بۇ. گۇناھچۇ ئەمەس. بۇ ئادەتتىكى ھارام نەرسىچۇ ئەمەس. بۇ پەۋقۇلئاددە دوزاخ كىرگەن چاغدا بىر ئازاب. ئۇنىڭدىن باشقا بار دۇنيادا تېخى كەتمەي تۇرۇپ يەنە بىر ئازاب. ئۇنىڭدىكى بار دۇنيا كەتكەندىن كېيىن، سوت مەيدانىغا ھېلىقى ھەممە ئىنسان قوپۇپ قالغان ۋاقتىدا ساراڭدەك قوپىدىغان گەپ ئاشۇنداق. پۇت-قولىنى تۇتمايدىغان، نە يۈرۈش ئۇقمايدىغان، ئاش بىر يەر چۈگىلەپ تۇرىدىغان ئاشۇنداق ھالەتتە بولغان گەپ. دېمەك، بۇ ئۆسۈم بىلەن مۇئامىلە قىلغاندىكى ئادەمنىڭ ئەھۋالىچۇ مۇشۇ، مۇشۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، مانا بۇ ئۆزىنىڭكى، نە دەيدۇ ئەمدى، ئۆزىنىڭكى مەھرىمى بىلەن 70 قاتا گۇناھ قىلغانغا ئوخشاش دەيدۇ ئەمدى. بۇ ئادەم ئۆزىنىڭكى مەھرىمى بىلەن ئاپىسى بىلەن ئاشۇنداق قىلامدا؟ قىلمايدۇ. شۇنداق ئېغىر گۇناھ دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام توغرىسى مۇشۇ توغرا بىر ھەدىسى بار. ھەدىسكە كەلسەك، ئەمدى ھەدىسلەر ناھايىتى جىق. سەھىھ كىتابلاردا ھەم مەشھۇر. شۇنىڭكى قاتارىدىن ئەبى ھۇرەيرىنىڭكى ھەدىسىكى ما بابنىڭكى ئالدىدا ئۆتۈپ كەتكەن بىر ھەدىس بار. بۇ مانا شۇ رىبا ئۈستىدە توختىلىدۇ. ئەمما ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئىبن مەسئۇد ئەمەس، نېمىنى؟ لەنەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىبانى يېگۈچىگە ۋە يېگۈزگۈچىگە. رىبانى يېگەن ئادەمگە لەنەت قىلدى. يەنى دوزىخى بولسۇن، جەننەتتە بولمىسۇن دەپچۇ دۇئايبەت قىلدى. شۇنىڭدەك رىبانى يېگۈزۈپتۇ. ئۆزى يېمەي، ھېچنېمە بولمايدۇ دەپ پۇللىرى بانكىغا قويۇپ، بولسا ئۆسۈم بانكىغا دەيدۇ. يەۋالسۇن، بولدى، مەن ئالمىغاندىن كېيىن ئۇنداق ئىش يوق. سىز بىر رىبا، مەسىلەن، بىر ھارام بولىدىكەن، شۇ ھارامنى زادى ئۆزىڭىز قىلسا ھارام، شۇ نەرسىنىڭكى ئۆزىگە، بۇ ئادەمنىڭ ھارام بولغان نەرسىنىڭ ئۆزىگە، ئۇنىڭ سەۋەب بوپتۇ، ياردەم قىپتۇ، ۋاسىتە بوپتۇ، ھەممىسى ئوخشاش گۇناھ. قانداقكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھاراقنى ھاراق مەسىلىسىنىڭ ئۆزىدە ھاراقنى مانا نېمە قىلغان؟ ياسىغان. ھاراقنى مانا سورۇننىڭ ئۆزىگە ئۇ يەر، بۇ يەرگە ئاپىرىپ بەرگەن، ساتقان، سېتىۋالغان، مانا مۇشۇ كىشىنىڭ ھەممىسى مەلئۇن دېدى. شۇنىڭدەك رىبانىڭكى ئۆزى، رىبانىڭ ئۆزىنى ئۆزى يېسە، يېگۈزسە، مەسىلەن، مەن يېمىدىم دەپ، شۇنىڭدەك ياكى شۇ يەردە ئىشلەپتۇ يا نېمە قىپتۇ، قىلغان بولسا، ھەممىسى نېمە؟ مەلئۇن. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى ئىمام تۇرمۇزى، تۇرمۇزىدىن غەيرى، ۋە شاھىدەيھى ۋە كاتىبەھۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام رىبانى يېگۈچىگە، يېگۈزگۈچىگە، رىباغا شاھىت بولغان ئادەمگە. شاھىت قانداق بولىدۇ؟ ئىشنى قىلدى، ما ئىشنى قىلدى دەپ گۇۋاھچى بولۇپ، مۇشۇنداق قەغەز يېزىپ ۋە رىبانى يازغۇچى، كاتىپ بولۇپ بەرگەن ئادەمگە. يەنى، بۇ يەردە ئىشلەپ، بانكا بۇ يەردە دەيدۇ. مانا مۇشۇنداق ئادەمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام لەنەتچۇ قىلدى دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى.